نبي سائين معراج ڪري آيا. ابو جهل ڇا؟ ابو جهل چيو منهنجو عقل نه ٿو مڃي. هاڻي به ماکي هڪڙو ڪامريڊ پيو چئي، سائين نبي سائين معراج تي ويا؟ مون چيو ها. چي پوء مٿي ٿڌ جا علائقا، گرميء جا علائقا، مٿي آڪسيجن آهي ئي ڪونه، بنا آڪسيجن جي ماڻهو رهي نه ٿو سگهي، تان ملان ڳاڙهيو ڳڙيو. مون چيو تون ماء جي پيٽ ۾ گهڻا مهينا آهين؟ چي نو مهينا. مون چيو اتي آڪسيجن پڻهين موڪليندو هجان. پٽ جا پٽ. ڄٽ کي ائين جواب ڏبا، ڄٽ کي قرآن ٻڌائبو. چريائيو ڇا، ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي ڪتو ڀونڪي نه نه مان سائين ثناء الله وٽ پڙهائيندو آهيان. ڪنهن کي ڪهڙي خبر بخاري صاحب. خبردار! هاڻي مان يونس جي تقرير ڪئي، ڄامشوري هڪڙو ڪامريڊ اٿي بيٺو، ملا هلايو آهي؟ مون چيو پوء دنيا پڻهين ٿو هلائي. چرين مان اچي ڦاٿا. ابو جهل ڇا چيو؟ عقل نه ٿو مڃي. صديق جو جواب ٻڌيان. سبحان الله جو ته پوء ٻڌايان. زور سان. بلند آواز سان. سهڻي صديق ڇا چيو؟ ابو جهل تنهنجو عقل مڃي نه مڃي صديق جو ايمان محمد کي مڃي. سبحان الله.